أدركني في سبيل الله. بسم الله الرحمن الرحيم. دعا بر الزهور امام زمان عليه السلام. اللهم لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه أرزق طعن وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد رب صلي على محمد وعلى محمد بلند صلوات مولا بھائی دا خرچ خرجات اپنے دربار وچ قبول فرماؤ. میں اپنی ہر مجلس جا رہا نا مرشد او دا کردا کرنی ہوندا تے کوئی وقت دی شناخت نہ ہو. حضرت نہیں جو گھنٹہ پڑھو ڈھیر پڑھو تے بندے بولن تے داد ملے تے دعوتا سخی شبیر کاسے پور کر دیتے. صرف حاضری حکم آئی سید سردار دا پیر سید سپتین بخاری صاحب دا بھی ڈھیر سارا حکم آئی حاضر تھی گئے تے اے جے ماحول سا کو مجلس پڑھا دا ویسے بھی دل نہیں آتا. صلوات بابا دے بلند پڑھو. نبی سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین ہے. نبی سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین کوئی دساوے وڈا ہے سجدہ یا وڈا حسین. بسم اللہ مالک سلامت رکھے یا علی یا علی کوئی دساوے وڈا ہے سجدہ یہ وڈا حسین. ترے دفعہ پڑھیا سبحان ربی العلی وبحمدہ ارادہ کیتا سر چاواں حسین جھن دے تے جھن ونجے نماز وچ فرق نہ ہوے. جہوادانیت دے ٹیلی فون تو کال لئیے میرے حبیب تو ہی میرا مسجد میری نماز میری تے حسین میرا مالک حکم کے آواز بھی آن دیئے کوئی بھی حصہ جسم دا پڑھ کے تر منٹ بھی آپ سلوات.
ਵੱਡਾ ਚੰਗਾ ਕੀਤੇ ਜਿਹੜਾ ਮੰਨੀ ਅਲੀ ਨੂੰ ਵੱਡਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਲੱਗਦਾ ਵਾਖਾ ਕਦਾਈ ਤਾਂ ਵਸਦੀ ਆਈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰ ਜਦ ਵਸਦੀ ਆਈ ਨੌਕਰ ਨਾ ਬਾਸ ਆਈ ਜਦ ਵਸਦੀ ਰੋਵਣ ਵਾਲਾ ਉਜੜਨ ਤੇ ਆ ਜਾਏ ਵਿਰਾਦ ਕਫਨ ਕਾ ਨਾ ਆਈ ਭੈਣ ਦੀ ਚਾਦਰ ਜਿਹੜੀ ਆਦੀ ਮੰਗ ਦੂਆ ਮੈਂ ਸ਼ਾਮ ਪਰਵਾਦੀਆ ਜਿੰਦ ਡਾਡਾ ਔਖੇ ਮਾਣਨ ਮੈਂ ਵੱਡੀ ਪਰਨੇ ਦਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਨਾ ਕਰੋ ਜਿਹੜੀ ਆਦੀ ਮੰਗ ਮੰਗੀ ਸੀ ਨਾ ਇਜਾਜ਼ਤ ਤੇ ਗਰੀਬ ਆਖੇ ਤੂੰ ਹੈ ਮੇਰੀ ਫੌਜ ਦਾ ਜਰਨੈਲ ਰੁਨਨ ਜਨਾਬ ਅਬਾਸ ਗਰੀਬ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਓ ਕਿਹੜੀ ਫੌਜ ਆਈ ਗਰੀਬਾਂ ਦੇ ਹੈਰਾਨ ਮੈਂ ਕਿਉਂ ਚੁੱਪ ਬੈਠਾ ਇੱਕ ਵਾਰ ਜਾਏ ਗਰੀਬਾਂ ਦੇ ਜਦੋਂ ਤੁਰਿਆ ਸੇ ਮੈਂ ਚੋਰੀ ਆਈ ਹੱਥ ਰੋਲ ਤੇ ਰਖਵਾ ਕੇ ਲੁੱਟੇ ਕੋਈ ਨਾ ਬੁਰਕਾ ਬੀਬੀਆ ਲਿਆ ਜਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਸੈਦਾ ਦੇ ਮਾਈ ਜਿੰਦਾ ਹੋਵੇ ਆਲਿਆ ਦੱਸੀ ਮਾਸੂਮ ਦੱਸੀ ਇਹ ਵੀ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਾ ਕੇ ਰਿਆ ਲਿਆ ਵਾਜ ਤਾਂ ਆਏ ਵਾਜਬੁਲ ਕਦਰ ਜਨਾਬੇ ਮਲਿਕ ਕੈਸਰ ਅਬਾਸ ਫੱਟੀ ਸਾਹਿਬ ਆਫ ਕੋਟ ਦੂ